سنڌ جي صوفي بزرگ حضرت سچل سرمست جي درگاهه درادا شريف کان جيئي سنڌ قومي محاذ آريسر گروپ طرفان سنڌ مان جبري گم ڪيل قومي ڪارڪنن جي بازيابي لاء هٿن ۾ نعري وارا پلي ڪارڊ ۽ بينر کڻي ٽي ڪلوميٽر قومي شاهراهه سان پيادل مارچ ڪري پريس ڪلب تائين احتجاجي ريلي ڪڍي وئي جتي پهچي ڪارڪنن ٻن ڪلاڪن تائين علامتي بک هڙتالي ڪئمپ لڳائي وئي. ريلي، احتجاجي مظاهري ۽ ڪئمپ جي اڳواڻي جسقم آريسر جي مرڪزي chairman Aslam Khairpuri, general secretary Fatah Samejo, Ashraf Behlim, doctor Nazir Khokhar, Imtiaz Mashi ۽ Sajid Mangrio ۽ ٻيا ڪري رهيا هئا. ان موقعي تي اڳواڻن ڳالهائيندي چيو ته سنڌ مان جبري طور گم ڪيل ڪيترائي ئي ڪارڪن گم ٿيل آهن جن ۾ ايوب ڪانڌڙو، رضا ڀٽي ۽ محسن مگسيء سميت ڪيترائي ڪارڪن شامل آهن. هنن وڌيڪ چيو ته سنڌ جا رهواسي بک بدحاليء جو شڪار آهن، اسان وٽ صحت، روزگار، تعليم جون ڪي به سهولتون ميسر ناهن، موجوده حڪومتي سيٽ اپ مان اميدون رکڻ اجائي آهن، سنڌ ۽ بلوچستان جون حالتون هڪ جهڙيون ڪرڻ چاهين ٿا، اسان سائين جي ايم سيد جا پوئلڳ آهيون ۽ عدم تشدد جا حامي آهيون. هنن چيو ته اسان جو مقصد معظم جدوجهد جو مقصد سنڌ ۾ ڌاري آبادگاري نامنظور آهي، کنڀي گم ڪيل قومي ڪارڪن محسن مگسي، ايوب ڪانڌڙو، پٺاڻ زهراڻي سميت سڀني قومي ڪارڪنن کي آزاد ڪيو وڃي، ٻيء صورت ۾ اسان پنهنجي احتجاجي تحريڪ کي وڌائينداسين، سنڌ ۾ وڌندڙ مذهبي انتهاپسندي، سنڌو درياهه تي ڪئنال يا ڊيم، سنڌ جي زمينن تي فوجي قبضا سنڌي ماڻهن سان زيادتي آهي، ان کي اسان ڪڏهن به قبول نه ڪنداسين، ان موقعي تي وڏي انگ ۾ قومي ڪارڪن ساڻن گڏ هيا.